بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على خير خلقه أجمعين نبينا محمد وعلى آله وصحابته أجمعين. أما بعد، شؤون الفتاوى للمجلس الأعلى التمام. معزز محترم بيان سامعين كرام، سلام الله عليكم ورحمته وبركاته. أما بعد، أرى المعزز سائل كنسول ورد بشند الجسوال خود دشم ده اکر رواج کی بولی خلی قرآن ختم گرا، ختم قرآن قرآن ختم گوری بالله بولی گر فارین نفوه نکل کریا گوری آنان این رواسطه قرآن شریف بر ختم گوری یاره ایسالی سواب اعتباره او هنو برکات و غیر الله بولی یاره خامیان گران ایتر اره خانه و غیر کل دان فوشا دان تبين سوالا چلیان شرعی حکم خود دیلا قرآن حدیث تهانت داری لحسن خمیان راره خود بیشی مشکلاته دشم مده خمیان رواج استمرار تون مده مهم سبب ده آرد دشم مده زین عالمول اسی ایترا کی انکار گوری بلکن ایترا خمیان مده خود مشارکه خود اندیلا محبر اومده زهیره خافیا گوره تو یا الله بولی را خمیان مستمر است تو خانو اندیلا ائمه کرام مربوط ره خانو گه اندیلا امام اجازت دیده احسن خمیان تو بیر السؤال الخلاصه الدور. اقول وبالله التوفيق. فورین نفون کرگوری انی قرآن شریف بر ختم گران مرد الله بولی ریسالی سواب دان او اند الله هانا برکات و غیر ای والله بولی را بعض دقیقه مده کن نایگار بینه قرآن ختم قرآن خانی دی او هانا کن دوان دی قرآن خانی برکات الله بولی را اخامین صراحتا گمرا بدات ربوتره گمرای بدات ربوتره تمام علماء اتفاق خانو قید خانو اندیل خانو امام اجازت دینا خانو امام اجازت نده تمام ائمه اتفاق تمام علماء محدثین فقها اتفاق دی کی کریر شکل مدی فوین انی اوره قرآن خانی قرآن یان بدات دی حرام دی سنت الخلاف دی یان مده خانو شک شبانه تمام علماء اتفاق زفرین نفوی قرآن شریف فوری اره یانور مقابل امده خانه خیبو یانور مقابل امده فوشا اجرد لبو این حرام خیبو دیگینو حرام لویبو دیگینو حرام کیا زهانت کن بالا همور مقابل امده عبادت مقابل امده قرآن شریف تلاوت قرآن یانه کن دول عبادت ربط ركن عبادت المقابل امده اجرت صان ينحرم من كان يريد الحياة الدنيا وزينتها نوفي إليهم أعمالهم وهم فيها لا يبخسون اخروی همگوری اره هنو الدنيا بغرض طلب قرآن ين نجاز اسلام مده توی زدون عبادت هستی زهرا شکل عبادت ایل بوتر ذهنی که هایی قرآن شریف تلاوت گران این صرف الله اجزاتوره رازگوری بالله گرازه دی الله توفای بالله گرازه دی زدی دنیاوی هانا گراز الله گرازی دوله یان هم شریک بوتر والعیاذ بالله توی اندل قارره الله نکینو دیبو تو ذکرات اومده نکینا غیبو اقرات این نه ایسالی صوب بونه نه این هانا برکات و غیر ای برکن زوریه بونه امانوشوا زیبای امانوشو دون کریاگوری انیوری قرآن فردی افوش اگون زودی دارک مرد الله زودی ایسالی صوب نیاد گوری زودی صد که وجدوله خانا
গরিব খারাম মাদি او هنور عرب كما يفوار حسي هنا 18 فوندر حسي يام بيشي بالا ويتو بولكن يا سنة الموافق ويتو حميان اما ايبا زيوري كريا غوري رفوان حضور آني وري خام گجدي آنو نجايز بدات فوشا خرز گجدي انو غلط زغم مدى خرز گجي اينو این زيوگي فوشا الله تخونو چيس نفع بيترا يار المقابل امدي وكل بدعة ضلالة هر بدعة گمراه دين جهنم الزرية والعياذ بالله تفوان كريا غوري آني وري قرآن تلاوت غردون قرآن خاني غران قرآن ختم غران مرد الله يا خركن غرز الله يا أنا كان گمراه بدعت اخام امد مشاركون اخام امد تعاون غران اند الله محفل امد زيره خافيا غران اند الله محفل امد زيبا اجتماعي دوا غره اجتماعي دوا ما زير الطلال ان بكل جائز حرام البطري الله هد قرآن امد وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان الله يه بلا خام امد تقوى امد الله راضي ودين دل خام امد تعاون بالتوحيد الله ناراضي ودين دل خام امد زين شريعة الخلاف زين اسلام الخلاف زين سنة الخلاف ان دل زغم امد تعاونون كبيرة گناه لا يجوز خلاص صورة امد جائز نہیں تو خطر خلاصة ان دل زغم امد زيوري قرآن شريف تلاوت قرآن كرير شقل امد ين تمام علماء اجماع خميان رونه ين ناجائز ديان ار ان بالله محفل امد زيوري قرآن تلاوت قرير اجرت لون فوشالون خافيا قرآن يانو ناجائز ديان امد تمام علماء اتفاق اختلاف خوڑے دے اختلاف ہوئی دے صرف মানুষও کو মরে গিয়ে গই এই আল্লাহ বলে যদি খনে কি এই নিজে বাজি বার খনে ক্যারিয়ার নিয়ে দেন খনে কেন বাপ মরে গিয়ে ফুয়াইয়ে কোরআন তেলাওয়াত করি আর আখিরে তো আতুলিয়ার আল্লাহ রাখ দিয়ে আল্লাহ হাজে কোরআন শরীফ তেলাওয়াত করলাম এই কোরআন শরীফের তেলাওয়াতের জীবন নেকি সওয়াব আছে আর বাবর রুর আর আতরপতি বকশিশ হাদিয়া এই ইয়ানোর اختلاف এই হাদি বা ফসিব নাকি না ফসিব ইয়ানোর اختلاف হইছে اما كاريا غوري اور زيبو قرار دشم مد رواج بنا بليه يا ناجائز ديار مد تمام علماء اتفاق ان كتب مد مدون خطئين خطا وجا اختلاف وان مد يانت نو بشي فرق اي مساله يان لو يره وان لو يره كاريا غوري اور زيبو قران خاني আছে يبالو يره زيبو غني زيبازي باب الله ما الله هو الله قران شريف تلاوت غوري الله سبحانه وتعالى هسه اطول يري الله زي قرآن شريف تلاوت بيجي قرآن شريف تلاوت الرسول اربع الله يا اربع الله يساليسو يا ما اختلافات ده فوسي بنا كنا فوسي اخاميان نغران افضل كي يا نبي ثابت نہیں صحابه تو ثابت نہیں اطلب لي خلان قرآن شريف تلاوت غير يساليسو افضل مورد داري يا نغري بل افضل يا ثابت اس نبي تو يا غران يا كي بقول خله دعاء غران دايرك باب الله عند الله صدقه غران يا ثابت صحيح حديث امتي الله سبحانه وتعالى ز شريعت نازل بجه شريعت امتي ميزان زباسي معيار زباسي يقول ده قرآن حديث صرف صحابة كرام المنهج والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان بس صحابة كرام المنهج فلانا عالم غران فلانا غران دوسنا غران إم معيار نو إمام مالك عليه رحمة الله تعالى خطوط الكل يؤخذ منه ويرد إلا صاحب هذا القبر هر إنسان الخطر ويزا وابس غرزا كيف الخطر معيار نو ميزان نو إلا صاحب هذا القبر إلا رسول الله صلى الله عليه وسلم بس نبي الخطر الوازا دي وابس غران وزا زي خونو كيه نبی کریم صلی الله علیه وسلم خطر واپس گریبو خطا یان سویی ده سند ده متن اعتبار زنی بعده دو نبی خطر ده واپس گجدول نعوذ بالله ایبر ایمان را خطر است مگر ما علی النبی ما عدا النبي صلى الله عليه وسلم نبی بعدی وجود اومد زدون انسان اشیاء ایبو سرمه این بگون الخطا لوازا واپس غرزا
خاطئ শরীয়তর মেয়ার মিজান মাদি দিবাদি আতাল্লাহ দেশম মাদে ততর বড় বড় উলামা কলে সাদের ইতারা খুদি তাআউন করার ইতারা খুদি জায়রের মুশারাকা হইরে খাবিয়া করার ইন দলিল ন ইন দলিল ন দলিল নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের মানহাজ সাহাবা کرامর মানহাজ ইবা দলিল মা সিওয়া যালিকা লাইসা বিদলিল তো আশা করি আপনারা কথা বুঝি পারেন খামিয়ান জিবা কারের সকল মাদি আনিয়র কোরআন খানি করা খামিয়ান কোরআন হাদিস মধ্যে সাবুত নাই বলকেন तमाम উলামা কলার ইজমা দেখি ইতারার ইজমা খামিয়ান নাজাইজ বেদাত দিয়ান কোনো আলেমে কোনো ইমামে কোনো ফকিহ কোনো মুহাদ্দিসে ইজাজত না দে ইল্লা জিম বেদাত ওয়ালা আছে খবর বুঝাইও করা আছে সুফিও করা আছে যে তারা নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের মানহাজ তো বেশি দূরে যাইরে পৌঁছে গয় এই তারা নিজের ফ্যাক্টর আলী আল্লাহ বলি করে নিজের নাউজ বিল্লাহ দুনিয়াবি খরচ আল্লাহ বলি করে জায়েজ দিলে দিয়ে দে আন্দোলে জিন আহলুল ইলম আছে হক্কানি উলামা ইন বিকুন ইজমা দিকে খামিয়ান না জায়েজ والله اعلم وصلى الله على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين السلام عليكم